سنڌ جي تاريخ تي تحقيق جي سلسلي ۾ آئون رڪ سنڌي اوهان دوستن، ساٿين، ڀائرن ۽ ڀينرن سان مخاطب آهيان. منهنجي طرفان اوهان سڀني کي سلام پهچي. اڄ پاڻ هڪڙو ٿر جو هڪ مشهور لوڪ عشقيه داستان آهي، ان تي ڳالهه ٻولهه ڪنداسين. اهو آهي سڏونت سارنگا. سڏونت سارنگا جي عشق جو داستان. هي جيڪو داستان آهي پهرين صدي عيسوي جي دور سان تعلق رکي ٿو. سڏول سارنگا ٿر جو مشهور لوڪ داستان آهي. جڏهن پاري نگر تي پاري نگر جي علائقي تي ٿر جي راجا ساليواهن راڄ ڪندو هو ته کيس سڏونت نالي هڪ پٽ هو. ساليواهن کي سڏونت نالي هڪ پٽ هو. ان زماني ۾ پاري ننگر ۾ اوسواڙا ذات جا جين رهندا هيا. جين قبيلي جا جين مذهب هيو هنن جو، جيڪي وري وڏا مالدار ماڻهو هيا. انهن ۾ وري سيٺ پرمشا نالي هڪ ارب پتي شخص رهندو هو، جنهن کي سارنگا نالي هڪ خوبصورت ڌيء هئي. سيٺ. سيٺ پرمشا جڏهن سارنگا کي پڙهڻ لاء. پڙهڻ لاء مڪتب اسڪول موڪليو ته رستي ۾ سندس ملاقات ڇوڪريء جي ملاقات سڏونت سان ٿي وئي. بادشاهه جو معنيٰ علائقي جو جيڪو بادشاهه هو ان جي پٽ سان. ٻئي ڄڻا هڪ ٻئي جي نينهن ۾ عشق ۾ اڙجي ويا. سارنگا کي سڏونت سان تمام گهڻو عشق ٿي پيو. سارنگا جي اسڪول ۾ هڪ باغ هوندو هو، جنهن کي شاگرد واري واري سان پاڻي ڏيندا هئا. جنهن ڏينهن سارنگا جي پاڻي ڏيڻ جو باغ کي پاڻي ڏيڻ جو وارو هوندو هو، ان ڏينهن تي سڏونت به اچي اتي پهچندو هو ۽ ٻئي خفيه نموني ملاقات ڪندا ها، ڪچهريون ڪندا ها. سارنگا جڏهن 16 سالن جي ٿي ته سندس مائٽن اجين ننگري، اجين ننگريء جي هڪ سيٺيء سان، وڏي ماڻهوء سان کيس پرڻائي ڇڏيو. اجين ننگريء جو سيٺيو روپا شاهه، معنيٰ هن جو جنهن سان هن کي پرڻاين اها هي، ان جي ڀائيء جو نالو هو روپا شاهه سيٺيو، سيٺ، سيٺ روپا شاهه. جڏهن ڄڄ وٺي پرڻجڻ آيو ته سارنگا اٽڪل ڪري چونري جا چار ڦيرا پنهنجي هڪ داسيء کان ڏياريا، معنيٰ پاڻ نه ڏنائين، چونريء جا چار ڦيرا. معنيٰ اصل ۾ هن پنهنجي هڪڙي جيڪا نوڪرياڻي هئي، ان کي به پنهنجي لباس ۾ موڪلي ته تون وڃي ڦيرا منهنجي بدران ڏي ته جيئن منهنجي شادي هن سان نه ٿئي پر نالي ۾ ڄڻ شادي ٿي وئي. ۽ هوء جڏهن داسي چونريء جا چار ڦيرا ڏئي رهي هئي ته پاڻ هيء وري سڏونت سان ملڻ لاء پاسو ڏئي نڪري وئي. سارنگا کي سڏونت ملي نه سگهيو، جنهن ڪري هن سڏونت لاء نياپو ڇڏيو ته سڏونت ساڻس ديويء واري مندر ۾ رات جو اچي ملي. ڪنهن حال ڀائي ماڻهوء کي نياپو ڏنائين ته رات جو اچي، ڇو جو هينئر نه ملي سگهيو آهي. جتان سارنگا کي پوڄا پاٺ ڪري ڄڃ سان روانو ٿيڻو هو. انهيء مندر مان وڃڻو هو. هن کي به اتي گهرايائين ته اچي ديويء جي مندر ۾ ملي. سارنگا جو نياپو ملڻ سان ئي سڏونت سج لٿي کان ديويء جي مندر ۾ اچي ويهي رهيو. ڪافي وقت گذرڻ کان پوء سارنگا وچن موجب نه پهتي. سڏونت بيچينيء ۾ ننڊ ڦٽائڻ واري ڦڪي کائڻ بدران ننڊ ڏيارڻ واري ڦڪي کائي ڇڏي. هن چيو ته ڦڪي اهڙي ٿو کاوان جو ننڊ نه اچي، متان اهو سڏونت اچي ۽ مان ننڊ پيو اچان. پر اتفاق سان هن ڦڪي ابتي کائي ڇڏي. ڦڪيء پنهنجو اثر ڏيکاريو. ڪجهه ساعتن کان پوء سارنگا به ڇيرين جي ڇم ڇم ڪندي آئي. سڏونت کي اٿارڻ جي ڪوشش ڪيائين، پر سڏونت ننڊ جي ڦڪي کائي ستو هو، ان ڪري سارنگا مايوس ٿي، هڪڙي ڳاهه لکي سڏونت ڀرسان رکي، ڄڃ سان اجين ننگري رواني ٿي وئي. اجين ننگري هلي وئي. صبح جو جڏهن سڏونت کي سجاڳي ٿي ته پنهنجي نادانيء جو وڏو ارمان ٿيس، ڏک ٿيس. ڪاوڙ به پاڻ تي آيس ته مون ائين ڇو ڪيو؟ پر پوء سارنگا جو لکيل ڏس پتو ڏسي، جوڳين وارو ويس ڪري گهوڙي تي چڙهي نڪري پيو ڄڃ جي پويان. سارنگا ڄڃ سان گڏ جن رستن تان گذرندي ويئي، اتان سڏونت لاء پنهنجا ڏس پتا اشارن ۾. ڇڏيندي وئي. هڪ جاء تي هڪڙو ريٻاري مينهن ڏوهي رهيو هو. سارنگا جو حسن ڏسي حيران ٿي ويو ۽ کير چونريء مان کير چونريء مان ٻاهر وهڻ لڳس. ان تي سارنگا چيس ته پاراڻي را رائڪا، پاراڻي را رائڪا ٿارو ڏوڌ ڊوڙاڻو جاء، سڏونت آء ايم ڪهي سارنگا روتي جاء. چئي ٿو، اي پاري ننگر جا رهندڙ، تون اکيون ڦاڙي نه نهار مون ڏي، تنهنجو کير ٿو هارجي، مهرباني ڪري سڏونت اچي ته کيس چئجانء ته سارنگا روئندي پئي وڃي تنهنجي لاء. سارنگا جي ڄڃ هڪ هنڌ هلي، ٻير جي هڪ هڪ وڏي وڻ هيٺان منزل ڪئي. سڏونت جيڪو پويان آيو پئي، سو وڄ وٺي اڌ رات جو ان وڻ تي چڙهي ويهي رهيو. سڏونت سارنگا کي ڏسي روئي ڏنو. سندس اکين مان لڙڪ لڙي پيا ۽ هڪڙو لڙڪ وڃي سارنگا جي ڳل تي ڪريو، جيڪا هيٺ ستل هئي. تڏهن سارنگا چيو ته آمو جھري آ نٻلي، ڀڄي نوء سروهار، رس چس تو سڀ چکيا، ڪيئن روئين گينوار. روپاشا جي ڀاء. گهوٽ روپاشا جي ڀاء يعني سارنگا جي ڏير اهي ٻول ٻڌي ورتا ۽ صبح جو روپاشا کي چيائين ته، ڪانچوء، ڪانچوء ڪس موهيو سارون ڀراڻون سري، ويرا مين تنا برجيو ڀاڀي ناهه ڪسري. اي ڀاء ڀاڀيء جي پائڻ وارو ڪپڙو، ريشمي وڳو، سمورو سرن سان ڀريو پيو آهي. مون کي سمجهه ۾ اچي ٿو ته بابي خيرن سان ناهي. سارنگا جڏهن سارنگا جڏهن ڏير جي واتان اهي جملا ٻڌا ته چيائين ته ٻودو ڪپڙو، ٻه رنگو، سبڻ وارو اڍنگ، ٽڙ ٽڙ ٽانڪا ٽٽيا، آرس موڙيندي انگ. هن چيو ته هن جا ڀاڀيء جا توهان جا ڪپڙا ڦاٽل آهن. هن جي مڙس کي ٻڌايو ته هن چيو ته منهنجا ڪپڙا ڪيئن ڦاٽا آهن؟ ان جو قصو ٿي ٻڌايس ته منهنجو پائڻ وارو ڪپڙو گهڻن ڏينهن جو سڙيل آهي. ٻيو وري سبڻ وارو درزي ڍنگ جو نه هيو. جڏهن آرس موڙيم ته ٽاڪا ٽٽي پيا. تنهن ڪري ڪپڙن ۾ سر آهن. سر مينس انهي ۾ ٽٽڻ جا نشان، وڍ. يا ٽٽ ڪپڙو جڏهن ڦاٽي پوندو آهي ته ڦاٽڻ جا نشان. ڪجهه وقت ۾ ڄڃ اجين ننگري پهتي. سڏونت به ڄڃ پٺيان اجين ننگري وڃي پهتو. سڏونت اجين ننگريء ۾ جوڳين جو ويس ڪري، سارنگا جي ساهرن جو ڏس پتو پڇائي، سندس دروازي تي اچي بکيا لاء صدا هنيائين، معنيٰ خيرات لاء. سارنگا سندس صدا ٻڌندي ئي موتين جو ٿالهه ڀري در تي دان ڏيڻ لاء آئي ته سڏونت کي ڏسي ٿالهه سندس هٿن ۾ رهجي ويو. ٻنهي جون نگاهون هڪ ٿي ويون. ٿالهه مان موتين جا دڻا ڪانو چڳڻ لڳا. معنيٰ هو اهڙو ته هڪ ٻئي ۾ هڪ ٻئي کي ڏسندي محو ٿي ويا. بي خبر دنيا کان ٿي آ جو موتين جا داڻا وري ڪانء چڳڻ لڳا. اهو لقاء روپا شاهه پنهنجي محل جي ماڙيء تان بيٺي ڏٺو. هن جي مڙس، تنهن پنهنجي راڻي سارنگا کي چيو، اس ننگري مورک وسي، چتر وسي نه ڪوء، ڪانگا موتي چڳ گيا، ڪوڪ نه ڪري ڪوء. هن ننگريء ۾ رڳو مورک پيا وسن، ڪو به سياڻو ناهي. ڪانء موتي چڳي ويا آهن ۽ ڪو دانهن به نٿو ڪري. معنيٰ هن پنهنجي زال کي چيو اشاري ۾، جنهن تي سارنگا چيس، اس ننگري چتر وسي، مورک وسي نه ڪوء، ٻارا تڻ ري پريتڙي، ميت ميلاپو هوء. ائين اتي ٻنهي پريم، ٻنهي پريمين، سارنگا ۽ سڏونت جو ساهه پرواس ڪري ويو. هي جوڙو سڌ. لاء امر ٿي ويو. سنڌ جو هي لوڪ عشقيه داستان به سنڌ لاء امر بڻجي ويو. اڄ به ان علائقي جي ماڻهن جي هر وات تي آهي ته عشق ته هجي سڏونت ۽ سارنگا وارو. سارنگا ۽ سڏونت عشق جي علامت بڻجي ويا. اوهان جي وڏي وڏي مهرباني ايندڙ وڊيو تائين اجازت ڏيندا.